گواہی ݙیوے، ساکوں جان توں وی پیاری حرمت قرآن دی۔ افضل ہے ہر کتاب توں شوکت قرآن دی، افضل ہے ہر کتاب توں شوکت قرآن دی۔ مومن دے کیتے کافی ہے سنگت قرآن دی، مومن دے کیتے کافی ہے سنگت قرآن دی، مومن دے کیتے کافی ہے سنگت قرآن دی۔ جیویں جان دی قسم میکوں ایمان دی قسم، سب توں وݙی جو ذات ہے رحمان دی قسم۔ جیویں جان دی قسم میکوں ایمان دی قسم، سب توں وݙی جو ذات ہے رحمان دی قسم۔ سر دے جو بدلے بچ ونڄے حرمت قرآن دی، قرآن کوں بچیساں میں قرآن دی قسم۔ سر دے جو بدلے بچ ونڄے حرمت قرآن دی، قرآن کوں بچیساں میں قرآن دی قسم۔ ہر چیز توں عزیز ہے نسبت قرآن دی، ہر چیز توں عزیز ہے نسبت قرآن دی، ہر چیز توں عزیز ہے نسبت قرآن دی۔ ساݙا دین تے ایمان ہے الفت قرآن دی، ساݙا دین تے ایمان ہے الفت قرآن دی، ساݙا دین تے ایمان ہے الفت قرآن دی۔ توجہ ہے۔ میں جیڑھے ساݙے حکمران اقتدار تائیں، انہاں کوں ہک پیغام ݙیوݨا چاہنداں۔ میں تاں مل کے ݙیسو نا ماشاءاللہ۔ سارے ہک دفعہ سڄا ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ ہے اقتدار تے تاں اپݨے فرض کوں نبھا، جے کر ہے ایمان تاں